سلام كبرات تخاتلتي داسني اكسترا حجاب استدالة وزيناتات بينيام قرماي اب تور دي فرانس حجون ابناي نت بدرجاتات مريحنته موحاسون قداي منستر ايثيوبيا ابي احمد اب بايتو تهاجر ذهبو مغلصن اب تግራይ ከተማ አላማጣ ተወሲድ ዘሎ ውሳነን ካልን ዘጠቃለለ ክኸውንዩ ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሪ ተኸታተልቲ ንምዃን ሰብስክራይብ ክትገብሩን ናተናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም لومي أبستخيده شاتشاي مدرخ تور دي فرانس تقدماي غانتا جيكو أولولا دايلان غريوان قدماي كوز انكولو ياسبر فيليسان كالاي بينيام غرماي كاسال ساي وز يوم كوانتا نبارو ديهيرو بزت تقبره مصراي ياسبر سيليسان اب اوان قصبتا وددر زينبور اكايدا كايدو تباهيلو بعدالو تتمدب سلازت تقصعه بينيام غرماي ناب كالاي درجه ديبو بسنك زدما اتيام مجمرتا رابعي وز يستبحله فرناندو غافيريا كاب غانتا موفي ستار ناب ساساي درجه ديبو ياسبر فيليسان كال اي درجه نام 207 كم زورده عدالو تتوددر بوقعها بيرم شات مدرخ كم تتسبيز تتقبرلا بقصبته وددر يتزازيما اما وداتا بزنبره 5 كيلومترات غانتاتات نوتوم ناي قصبته وددر تواددرتن بوتا نخت حزا ابزق على سال زنبره اوان اسلطان بينيام غرماي نغانتو ناب قدميت كوصو بريديو خبرم تسميعو اتم بقاتتانه تصوتا زتنتن وزنبره غازيطنياتاتون بتتغاغامي بينيام غرماي كاب غانتو نيشتي حاجزن ترخيبو تامر كريئنا يكبلو يسمع نيرم انت قونه نبينيام غرماي نقدميت زسحبو وي ليد اوت زغبرو ود غانتو كيرخبه كاب دحري تبغيسو سالساي موصو كساب كندي اب طرز بقعت بصحيو كم زلو كم زر اون يغلصالو بينيام غرماي لومي اما ب 31 كيلومتر اب زنبرت اما اكل نطب توهب حنصاص نياسبر فيليسن تختيلو سالساي كوينه بمئتاو نتتمالي حزو زنبره 202 نطبي بمسرات امرو حبريتا تور دي فرانس تقميط زلو 37 نطب وسيخلو ب 249 مريحنته كوحس بقيلا تور دي فرانس كل تشحن 24 كسب حجه كايدو ابزله 6 مدرخات حياله كبره وسنات تمزغيبه مالو اتحادن قندن ايرتراو بينيام غرماي ابت 121 عامታት زغصر تور دي فرانس قدماي ناي مدرخ عوض زمزغبه ጸሊም አፍሪካው ተቀዳዳማይ ክኸውን ምኻልዮ بينيام غرماي تماليا ب5 مدرخ بزوهرلو نطبون اب تاريخ توددر قدماي ناي نطب قطاليا ماليا كونن زخاله افريكاو ክኸውን كيلሎ بلجماويت غانتا انتر مارشون بمنقد بينيام غرماي اب تور دي فرانس ناي مجمرتا ناي مدرخ عوتي امزغبا اتخال تاريخو فصامه انجليزاو مارك كافاندش تماليا ب5 مدرخ قدماي بموصا اب تاريخ توددر 35 ناي مدرخ عوت زمزغبه انكو تقددماي مخانيو بينيام غرماي دما بزعبا عوت كافاندش اب استحتتلو اوان فوليو انكو حقوسكاون يبلو دحر مبال نتناي كافاندش كبر وسنك مصاي كصبرو يحلم دو اي حلمنا استحتتلو اوان دما بتعمي كبيديو ابزوان كان عوت جميرنا لنا اب قصال دما عوتاتنا خمي يمثل كن ريينا كبل مليسو قداي منستر ايثيوبيا ابي احمد ابي ايثيوبيا علوا منغستي اي عوتني كبل لومي نبايتو اتا هاجر ابز اسمعو مغلص تزاريبو اتقدمي منستر اب مغلصيو غلا ابوتات الى سوميوم غنكا شومم زي تقاسم والقسبات اب قرب وان اب غلبوتا علوا منغستي كنغبرينا زبلزته كم زغبرو كغلصن كلو ابالات بايتو وكلت حزبي زلعلو حتوتاتن ملسن مبرهن مسرت بمغبار دما مغلصيتات كهبي وعيلو قداي منستر ايثيوبيا ابي احمد اب استساتفلو نفرق معلتي اب زغصله اخبا بايتو ابالات بايتو حتو اغريبم نيرم مبزحتو اتزقربه حتوتات اب قطباوي كومدما اب غداي سلامن صيتان اب غدايتي مسومال بزتحازن مسبحر بزتحازن تلاعيل زلو غدايات حتو يقريبلو قداي منستر ايثيوبيا ابي احمد اب غداي سلامن صيتان بزملكت اب زهبه مبرهي غل ابوتات اب قرباوان اب غلبوتا علوا منغستي كنغبري نايلوم زتك غبرو صني حميوم علوا منغستا ابي ايثيوبيا اي عوتنيو نحنا وتهدراتينا علوا منغستن خيفصم كا تكالات هانيصنا علنا ايلو تقدمي منستر وسيغو ابي ايثيوبيا استفصم علوا منغستي حد اوان عوت نيرو قدم 5 عامات دحر 5 عامات كن بزح عشنات زمول فتنات تخايديو كل فشيليو حجد ما فصيمو اي كعوتني كبل تزاريبو كبارستي علوا منغستي كيوصه قدامي منستر ايثيوبيا ابي احمد اسك اززي كال نجر تعويت نبل حجاب ايثيوبيا سبقتلنا علوا منغستي انت اكايدنا ني ايثيوبيا كال السودان كنغبراي نمبر كم هاجر ايكت قصلنيا كم منغستون ايكن قصلينا بمبال كم تقدم حجاب اخيبا بايتو هيبو زنبره مغلصي منغستون سلام دلو مخانو አረጋግጾ አብይ አህመድ በዛዕባ ዲፕሎማሲን ኢትዮጵያ መስግሮዋ በተሃገራት ዘለው አርክብን መብርሂ አብዛሃበለ ድማ አብት መብርሂ በቆንዶ አሞንጎ ኢትዮጵያን ሶማሊያን ዘሎ ግጭት አተኪሩ መግለጽ ይቦ
ኢትዮጵያ ቅድሚ 7 ኣዋርሕ ምስታ ካብ ሶማል ናጽነት ኣዊጃ ክትፍለ ትደልን ግን ካብ ዝኾነት ሃገር ኣፍልጦ ዘይብላ ሶማሊላንድ ናይ ምርዳእ ስምምዕ ድሕሪ መፈራማ ዝምድና ኢትዮጵያን ሶማልን ናብ ዝተሓተ ደረጃ ይበጺሑ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብቲ ንባይቶ ሃገሩ ሂብዎ ዘሎ መግለጺ ኣብቲ ምስ ሶማሊላንድ ዝተፈረመ ናይ ምርዳእ ሰነድ ኣብ ሓድነት ሶማልያ ሕቶ ኣይፈጠርናን ኢሉ እቲ ስምምዕ ምስ ተፈረመ እቲ ቀዳማይ ሚኒስትር መንግስቲ ኢትዮጵያ ንሓድነት ሶማልያ ዝኸፈሎ መስዋዕቲ በተደጋጋሚ ክጠቅጽን ይሕዮ ሎሙን ነዚ ደጊሙ በመጥቃስ ንሰላምን ሓድነትን ሶማልያ መይትና ኢና ልዕልማን መንግስቲ ንሶማልያ ዘለና ኣኽብሮትን እንምነዮ ረሃዋን ኣርኢና ኢና ድሕሪ ምባል እቲ ቀዳማይ ሚኒስትር መንግስቲ ኢትዮጵያ መስዋዕቲ ጥራሕ ኣይከፈለን ንሶማልያ ከም ኢትዮጵያ ቆጺርና ክትሕይል ዝጻዓርናውን ንሕና ኢና ኢሉ እቲ ቀዳማይ ሚኒስትር ምስ ሶማሊላንድ ዝተገብረ ስምምዕ ስዒቡ መንግስቲ ሶማልያ ኣብ ክንዲ ምሳና ዝዛረብ ክኸሰና መሪጹውን ኢሉ ኣብይ ቀጺሉ ካብ ሃገር ናብ ሃገር ብምኻድ ምኽሳስና ኣየድልን ነይሩ ናብ አዲስ አበባ ክመጹ ይኽእሉ እዮም ንምዝራብ ድልዋት ኢና ንሕና ሶማልያ ክትህሰክ ክትጠፍእ ክትባታተን እንደሊ መንግስቲ ይኮናን ደቅና ሰይና ህይወቶም ሲኢኖም እዮም ድሕሪ ምባል ነቲ ናይ ምርድዳእ መዘክር ብዝምልከት ድማ ኩሉ ዘለና ሕቶታት ንኹሎም ጎረባብትና ሓቲትናዮም ኢና መልሲ ምስ ዘይረኸብና ምስቲ ዝመለሰልና ኣካል ፈሪምና ብዛዕባ ሓድነት ሶማል ግን ሕቶ ኣይፈጠርናን ኢሉ በዚ ዘረቡ ከዓ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ንኹለን ጎረባብቲ ማለት ንሶማልያ ኬንያ ኢትዮጵያ ሱዳን ብዘጠቓለለ መልክዕ ናይ ባሕሪ ሕቶ ከም ዘቕረቡን እቲ ሕቶ ድማ ብሶማሊላንድ ጥራይ መልሲ ከም ዝረኸበን ዘስምዕ መግለጺ ሂቦ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ካብ ሶማልያ ወጻኢ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ኣመልኪቱውን መግለጺ ዝሃበ ኮይኑ መርገጺ ሃገሩ ከዓ ካብ ክልቲኦም ተዋጋእቲ ሓይልታት ሚእታዊት ናጻ ኮይኑ ክልቲኦም ናብ ሰላም ክመጹ መስራሕ ከም ዝኾነ ክሕብር እንከሎ እቲ ኣብ ግዜ ኩናት ትግራይ ሰራዊት ሱዳን ዘምለስዎ ከባቢታት ኣልፋሸቃ ድማ ሕጂ ኩናት ኣለይልና ነዚ መዝሚዝና ስጉምቲ ክንወስድ ኣይንደሊና ናብ ሱዳን እንሰዶ ኤሌክትሪክውን ክሳብ ሕጂ ዘይንኽፈለን ከለና ንቆጽሎ ኣለና በመባል ሰላም ናይ ሱዳን ከም ዝደልዩን ክልቲኦም ወገናት ከዓ ናብ ሰላም ከምጽኡ ከም ጽዕሩሎም ይገልጹ ብዛዕባ እቲ ብተደጋጋሚ ሓይልታት መንግስቲ ፌደራል ኣብ ገለ ክፋላት ሃገር ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ጀምላዊ ቅትለት ፈጺሞም ዝብል ክስታት ኣመልኪቱ ድማ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ፌደራላዊ መንግስትን ወታደራት ኢትዮጵያን ብጅምላ ሰባት ኣይቆትልን እዮም ብሓባር ክዕወት ይዝልዓል ብሓባር ድማ ይመውት ኣሎ በመባል ነቲ ዝቐረበ ክሲ ነጺግዎ ንስምምዕ ፕሪቶሪያን ምምላስ ተመዛበልትን ብዝምልከት ድማ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ቀንዲ ጉዳያት ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ዳግማይ ምውሃድ ወታደራት ነበርን ምምላስ ተመዛበልትን ይድሕሪ ምባል ካብ ራያን ጸለምትን ዝተመዛበሉ ሰባት ናብ ዓድታቶም ክምለሱ ጀሚሮም ከም ዘለውን ንዘሎ ዕንቅፋታት ከዓ ግዜያዊ ምሕዳር ክልል ትግራይን ቀንዲ ሓለፍቲ ሕወሓትን እቲ ጉዳይ ብሰላማዊ መንገዲ ንምፍታሕ ሓያል ድሌት ኣለዎም ዝብል እምነት ከም ዘለዎ ኣመልኪቱ ይኹን እምበር ካብ ቀንዲ መራሕቲ መንግስትን ሕወሓትን ወጻኢ ገለ ነገራት ክባላሾ ዝደልዩ ውልቀ ሰባት ኣለዉ ሕጂውን ድርቅና ዘለዎምን ብዙሕ ቁጥዒ ዘለዎምን ውልቀ ሰባት ኣለዉ ክብል ኣሽማት ከይጠቐሰ ነገራት ዝዕንቅፉ ኣካላት ከም ዘለዉ ገሊጹ ኣብ ክልል ትግራይ ከተማ ኣላማጣ ካብ ሓይልታት ፌደራልን ፖሊስን ወጻኢ ካልእ ዝኾነ ኣካል ብረት ከይሕዝ እገዳ ተገይሩ ከም ዘሎ ተገሊጹ ብተወሳኺ ኣብታ ከተማ ሰልፊ ምግባርን ብዘይ ፍቃድ ሓይልታት ፀጥታ ዝኾነ ይኹን ኣኼባ ምክያድን እውን ተኣጊዱ ምህላው ተሓቢሩ ነበርቲ እታ ከተማ ንማዕከን ዜና ቢቢሲ ኣብ ዝሃብዎ ሓበሬታ እቲ ብመእዘዚ ማእከል ኮማንድ ፖስት ዝሓለፈ እገዳ ኣብ ኣላማጣ ዝተዋሃበ ኮይኑ ብጀካ ሰራዊት ፌደራልን ኣባላት ፖሊስን ዝኾነ ይኹን ኣካል ብረት ከይሕዝ ውሳነ ሓሊፉ ዘሎ ከም ዝፍለጥ ብክልል ኣምሓራ ተመይዞም ከተማ ከም ማሕደሩ ጸንሑ ሰበስልጣን ምሕዳሮም ፈሪሱ ካብታ ከተማ ከም ዝወጹ ድሕሪ ምግባሮም ኣብ ከተማ ኣላማጣ ዝነበረ ኩነታት ፀጥታ ሰራዊት ፌደራል ተቆጻጺርዎ ዘሎ ኣብ ጎኒ ሰራዊት ፌደራል ከዓ ኣባላት ፌደራል ፖሊስ ከም ዘለዉ ይሕበር እዩ ብጀካ ናይ ብረት እገዳውን ኣብ ተሽከርከርቲ ንግዳውያን ትካላትን መንቀሳቐስን ናይ ግዜ ገደብ ተገይሩ ምህላውን ነበርቲ ሓቢሮም ኣለዉ ሰለስተ እግሪ ዘለወን ባጃጅ ዝዓይነተን ንኣሽቱ ተሽከርከርቲ ድሕሪ ሰዓት 12 ድሕሪ ቀትሪ ከይሰርሓ ተኣዚዙሎ ከም ሆቴላትን ባራትን ዝኣመሰሉ ወሃብቲ ኣገልግሎትን ነበርትን ድማ ድሕሪ ሰዓት 8 ናይ ምሸት ኣብታ ከተማ ክኸፍቱን ክንቀሳቐሱን ከም ዘይክእሉ ተገሊጹ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም